أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. سلاو رحمت برکت دلوانیا خدا لسر و تاوان به انشالله گلی باورمندین هیجا و برومت روژین خوش و دلین گش هرتم پاراوا به بلی گلی باورمندین هیجا امی در باز درس خواه جسوره حجرات قسم کماوی انشالله امی دوام بکن. یلی باورمندین هیجا خدای تعالی جبونا که دناوا جواکی دا، دناوا گلان دا، دناوا مروان دا خوشیتی، آشیتی، براتی، حضور و آرامی پیکواره. خدا تشتین که زرار دنه جواکی، تشتین که حضور و آرامی جواکی خراد کن وانتشان قده خد که یا ساخت که. یعنی هیچ که چه نبیه قده خد که دا که چه نبه. لارا پشی که چی بیدی خیراوی تونه. خدا جوان تشتان نکن چه ما نکن جبر لارا اف خرابی بیچه دبن و دوی انوی بزامن تشتا که رب عالمی جمرا قدخه کریه چه دبه بلا ببه تف جبونا فایده مایه جبونا منفعتا مایه جبونا که زرار دته هم دنیا مه هم آخرتا مه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله التواب الرحيم. يا أيها الذين آمنوا گلی کسین کو باوری آنینه او کسین کو بدل و جان بدل سوزید بیجن ما ایمان به خدا به رسولی به کتابینی و به تمام تشتین کو ج خدا و آل خدا و جمع راحاتیه بواسطه پیغمبر علیه الصلاة والسلام ما باری به توان آنیه کسین کو بی اواید بیجن بزان بن کو هم بر پرسیار هنک تشتانن دوی هون خواج هنک تشتان دور کن گر هون راست باورمند بن گو چنه اجتنبوا کثیرا من الظن هون خواه دور بکن بپارزن پریج زنان ها گلی باورمندان دو قسم ظنه هیا یک حسن ظن هیا یک سوء ظن. حسن ظن یعنی ظن رند مرود حق حوال خدا برای خدا جیران خدا آن مسلمان دنیدان انسان دنیدان کید ببلا به مرو حسن ظن بکی اوا نه قدخه اوه قدخه ظن خرابه. ظن خراب اوا کو تو دلیل تو نیه تو حقیقت تو قرینه تو نیه ده حق برای خدا آن حوال خدا آن جیران خدا آن کسی که دنیدا خرابی ملحظت که مثلا تشتکی وی هاتیه دزین وندا بویه تو دلیل جی تو نیه ده بیجه فلان کس وی تشتکریه بی دلیل خدا جی ده بیجه تشتکی ها نکن چما این بعض ظن اسمن لارا هنکی ظن هنک گناهن که اوجی سوء ظنه یعنی دیگل گناهی حضور و آرامی جواکی خراد به شما گناه که هری مزن جی اوه یعنی بال خدا هر گناه کارد به لوراد بته سبب فلاکت پر مزن و بال مروان جی باری وی گرانده به لورا کسی که سوء ظن دکه یعنی ظن خراب که ده حق حوال خدا که تو دلیل جی تو نیه او ده قلبی ویدا نامینه بله پیشی قلب خدا ملحظت کرد بجه فلان کسی مال مبریه آن دزیه آن ایوی تشتکریه و تو دلیل جی دستان دا تو نیه ببوراندن آدمه ایدی وی بدفکیت این تزمان ایدی دنوا جواکه دا آن چه کسان را بجه اف گوتن تی بلاف کرن ایدام ها تا بلاف کرن و حقیقت اویجی تونه و آلی وی کسی ویجی بسع کرن
اواد بتا سبب نوینتیه، سبب دجمنتیه. حضور و آرامی جواکی خراد به جبونا کو خرا نبه خدای تعالی بجه خواهش تشتی وها دیر بکن، نبی تشتی وها ملحظه بکن ده حقی هفته. لارا دین خدا تشتام به بلگت خوازه، به دلیل تخوازه. گر دلیل تنه به بلگت تنه بن، قرینه تنه بن، خدا بجه خواهش دیر بکن. ولا تجسسو، تجسس نکن، یعنی نکونه به عیب هف، عیب هف یه شخصی که ماسی هف نکولن. ام ببیجه مروفه کی خبر ده گوی علاقه دارد که زرار جوا که تیدا تنه مرو نکفته به که اوی راست گو آن درو خبر دا مرف سارا بگیره گو هداری بکه لی مرف دوی نکوله. لارا گر مرف بکوله راستیوی تنه به دی نابرا مرف دا ساردی چه به دی نخوشی چه به. لی کو تشتی جواکی تکل دارد که زرار داته جواکی دوی مرف پیشی بگیره. اما تشتی کو شخصیوی علاقه دارد که گناه کی کریه دوی مرو نکوله کاوی گناه کریه آن نه دوی مرو نکفته پی. معنی که دنجی جاسوسیه نکن، یعنی آجانتیه نکن، نچین شکایت ها برای خواه نکن لبال ظالمان. حرام اوی ها. باریوی گران لبال خدا. ولا یغتب بعضکم بعضا، گلی باورمندان بلا هنکی جوا غیبت و هنکی جوا نکن، یعنی بلا پشت هف به خرابی خبر ندن. أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه. خدا تمثيلك پر غريب، تشبيهك پر غريب دينه. يعني كسا كو غيبات ذكاء عيني چانكو فيكر به جا قالو كو حستك يك جوا أن يأكل لحم أخيه كو بخوا گوشت براي خوا أو برايوني ميتا كو مريبه، يعني براي مريبه مرف تكاره گوشتي بخوا که حستکه یک جوا حستکه که گوشتی برای خانه مری بخواه فکرهتموه هند کرین هون حسناکن هون نفرت کن جخارنا گوشتی برای خانه مری جا عینی اوسا چان که هی نفرت کن جخارنا گوشتی برای خانه مری دوی هون جن غیبت جی نفرت بکن، هون جن غیبت حسناکن. عینی وکا که مرو گوشتی برای خانه مری بخواه چان خرابه گناه که مرو غیبت برای خواه بخرابی بکه پشتوی او جی اوسا گناه و خرابه. واتقوا الله جي خدا بترسن جكرنا وان تشتيوها، يعني خرابيه ده حق هفدا بگمان خراب نكن و عيبه هف نكولن. لار هنه تشان كمرو سرا بگره زمان تيكو خويوي بخوا تحسه دي ده جي خرابيه برده توبه دكه. لیکن مرو اشکره بکر خرابیایی که اشکره بو او سری که مرو افشا بکه اشکره بکه ایدی ده شرم او شرم ارتدارا به ایدی ده اشکره بکه هنش بونایی دوی هنک عیب هنک ماسی کوی علاقه دارد که دوی نینه ده شفره کرن نینه اشکره کرن دا کو آگیر فتنتی آگیر خرابی گشت نبه دا کو جواک دا حضور و آرامی خوشیتی جه بگیره. إن الله بگو من خدا توابه يعني توبه عبد خواه قبول دکه به کیف خوشت به عبد یونی کو بدل و جان بدل سوزی به اوه که راستی کو توبه بکه خدا هم به کیف خوشت به و همجی توبه قبول دکه. یعنی بلا کس نبیجه گناه من های از توبه بکی میدی خدا قبول ناکه. ام دوی وصان نفكرن ام اگر دلسوز بن جدی بن صاميمي بن ده توبه کرنا خدا یعنی زوراندنا جگونه هندا دوی مره بزن به خدا توابه جی توبه کرن هست که و توبان قبول ده که رحیمن رحماوی به عبدی پرده. گر رحمه خدا به عبدی نهتایا دیوانتشان قدخه بکیرا دی بگو تا خواهج زن خراب سوء زن یعنی گل یک زن که سوء زنن خواهج وانا دور بکن خواهج جاسوسی دور بکن جه غیبت کرنا هف دور بکن اوه هانه رحمویه به عبدی نمانه را یعنی لی بنیرن گلی باور مندان دوسته کی مرف داهی مروفه جبر که دلی مرف دشاوته
ریا راست نشانه معرف ده تشتا کو که را معرف ده دین و دنیا معرف را فایده ویش معرف را شد به وان تشتان بشته معرف بکه اف جرحمتی و یج معرف را مروفین عاقلمند و زانا دبیجه اف دوسته اف خیرا متخوازه لی معرفه نزان جره نشاندایی نا دوسته خواه عاجز دبه ایجا خدا او خدای که خالق مایه آفرینر مایه رحموی به حد و به حسابه بی گمان اوجی گازی عبد خواهد که بال تشتا که فایده وانتی ده هیه و دوی ام ویجی بزنبن تشتا که رب عالمش مرا قدخه کریه یا ساق کریه تفجی بونا که زرار متی ده هیه تشتی که بشته مجی بکه خواهش وانتشانجی دور بکن اوجی تفجی بونا منفعتا مایه احتیاجی خدا به متنه احتیاجی ما به حضور هیه به آرامی هیه خدا ویدشش متخوازه لارا خدا دوست عبد خواه دوست وینه که قنج بن که هجابن خدا جوان انسانان هست که و گازی وان بال تشتی که منفعت دته وان گازی وان که بال وان تشتان وه يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير گلی مروان يا أيها الناس گلی مروان گلی إنسانان مروونو إنا خلقناكم من ذكر وأنثى إنا محقق ما خلقناكم ما وچكريه من ذكر وأنثى جمير وجنك يعني باب و دايكك كو حضرت آدم و حوايا يعني بزنبن كو هين تفج جهكي هاتنه بلندايا تو كسي سر تو كسي تنه بلا تو كس نبجه از دركي دنيا هاتمه كو كاوات تمام جهكه چون رسول خدا بجه کلکم من آدم و آدم من تراب هون تفج آدم جیج آخیه یعنی اصل و جنس و کوکا و تفج درکی هاتیه چافکانی یکه کوک یکه بله هون شاخ دارکینن اما هون شاخ کوکا دارکینن نه کو جه دارکی دنه نه کوکا و همیان جه درکی هاتیه وجعلناكم شعوبا وقبائل بشرى موا جراندية شعب يعني ملت نتو أرق نجاد وقبائل موا جراندية قبيلة عشير إل چما مواصا جراندية لتعارفوا جبونا كوين هفدو ناس بكن يعني خدا قبیله چکریه عشیر چکریه نکو جبونا کو معرف ظلمه الهف بکه حقارتی الهف بکه آن قبیلین دن عشیرین دن معرف انکار بکه لوان حقی بکه ها جبونا کو او انسان خناس بکن اواج فلان عشیرینه دا کو یکی بلنگاز یکی نو واندا درکت کو آلیکاریایی بکن دستیوی بگیرن کو نمیته پریشان نمیته گنه ارقان داجی وصایه و تعالی ما ندکاریا همه یک اق چکیرا لی کرد چکیریا عرب چکیریا تر چکیریا فارس چکیریا کو به هزاران ارقانه هاش بونا چما وها چکیر کو هر کس خو ناس بکه کو اوج فلان ارقیه و حقوق براین خانه دن ناس بکن دوی ببیجه او تشی کو جمره هیا اوج برای مراجی هیا دوی مرو حقوق هفرا رزدار و حرمت کار به يعني لتعارفوا لا لتناكروا نكوش بونا هين حقوق هاف إنكار بكن هم ببيجن ولا تتنني آن زمان تتنن آن بونا تتنن آن ولات تتنن خداش بونا في من نشان ديه لتعارفوا حكمت أذى تبي أن بزامن تعارفوا معنوي الشيء لا لتناكروا نكوش بونا هون هفدو إنكار بكن هفدو تنحسي بكن أم لبنرن أذيكو دبيجن أم باورمندن ووان تشتان دكن قالوا أو توایی لگور وی آیتا پیروز دجی قرآن پیروز حرکت کن او کسا بیجه از مروفم از انسانم دوی ریز و حرمت جحمی نجادان را جحمی عشیران را جحمی ارقان را جحمی زمان را جحمی ولاتان را جحمی اردنگاری را نشان بده و تشش خارات خوازه دوی باندشان همیج کسین دنه راجی بخوازه و دوی بچاوه که دولمندی لوان چقلان بنیره یعنی لی بنیرن گلی باورمندان باخچه کی
چقاس تیدا جورین فیکیان جورین داران هبه جورین گلان هبه او قاس او باخچه خوش به خدای تعالی جوی دنیای خوش بوی اوای چه کریه وکا باخچه کی یعنی تیدا همی رنگ هنه تیدا همی زمان هنه همی ایل هنه همی عشیر هنه خوش تیدا چون او باخچه چقاس چشید هبن او قاس خوش دیتن به چاوی خوش دیتن لارا یک چشید بیا یک جوره بیا خوش ند بو لی کو جوره بن چون کو معرف خوش دیتن دوی ام بوی اوای تماشی وان نژادان وان ارقان وان زمانان جی بکن وان رنگان جی بکن اف همی نعمتین خدانن رنگین خدانن داینا خدانن او کسا بجه از انسانم چون وان دشان قبول نگه لی باور ببین گلی باور مندان کسی که خودی نجات پرستی به خواهی فکر جحرین و کجر به که ارچی تجارتی گوتن او نکاره وان راستیان ببینه او نکاره وان گلان ببینه او نکاره پیچاوی وانتشان بنیره لارا چاوی کوره قلبی کوره روحی نخوشه جبونا که وانتشان ببینه دست پکی دا دوی جوی نخوشی تدایی ببه دوی بچاوی انسانی بچاوی که اسلامی لحقیقتان لراستیان بنیره اوی کور به نکاره وانتشان ببینه دوی بشنه دکتور خواه تداوی بکن و دوی هر کسی بزن به بلندایا کسی سر کسی تونه یه تو ارقی سر تو ارقی تونه یه تو نجاده سر تو نجاده تونه یه تو نسبی سر تو نسبی تونه بلا قره پیغمبر به دما قریا خدا نگره والله قیمت اوی بال خدا هنگی وی کسا کو ریا خدا دایه ریا پیغمبر دایه ریا حق و حقوق دایه قیمت وی البال خدا و چون که خدا فرمان دکد بجه این اکرمکم عند الله اتقاکم ان قنجترینه و ان باشه و لبال خدا اتقاکمه یعنی خواه پارزه و نه یعنی ایکو خود پارزن جه خرابیان جه گناهان جه نحقیان جه ظلمه جه نباشیه جه تشتین گمار جه تشتین قریش جه تشتین که خرابی پیچه دبن خواه جوان تشتان دور دکن تشتین که خوشیتی دنیا و آخرت چه دبن وان تشتان دکن عبادت خدا دکن خدا ناز دکن عدالت دکن روحی دکن جامرتی دکن خیرخوازی دکن خواه جاسوستی جه غیبت جه زن ناخراب جه تشت خراب دور دکن خواه تشت باش دخم لینن و خواه جه تشت خراب جه دور دکن کی وها به لبال خدا ان قنج اوه کید به بلا ببه جداتیا تو کسی تو نیه او ناو نشانه ها خود تعالی اشکره ده نشانه مه بلا تو کس به ارق خواه به زمان خواه به ولات خواه به نسب خواه بلا خواه مزن نکه کوکا و توانجی جه که و همیشه اصله کیاتنه و بال خدا کی قنج به بلندر اوه گلو جوی و کوی حقوق زحفتر حقوق کی دنه هیه اوی که داخوازی و کوی حقوقی دکن بلا جوی آیتا پیروز و کوی حقوقی هم ببن دوی حقوقی دا ام هر کس وکا هر بگیرن بلی قابلیتی دا و آیریه این الله بگمان خدا علیم خبیر خدا زانای ظاهر و باطن عبد خوده یعنی دل انسان دا چه دا برده به خدا وان تشتان دزانه خدای تعالی بوان تشتان آگاه داره تو تج خدا خف نابه گلی مسلمانا و خبیرن خدای تعالی خبیره یعنی او کسا کو وان تشتان پیک دینه کو تقواتیه دکن کو دل وان لسر راستیه دل وان دا خوشیتی هیه آشیتی هیه پیکانین و امر و فرمان خدا هیه خدا وان کسان رند زانه خدا تعالی مجوان کسین کو به اوایه که راستی باوری خدا آنینه به اوایه که دلسوزی و درستی وان حقیقتا در باز جیانا خود کن و جه فکرین گمار جه فکرین قریش جه تایبتی جه فکران نجات پرستی دور خدا تعالی مجوان کسان بگرینه ما به راستیان به حقیقتان بده تخملاندن ذهنا ما مجیه ما فکر ما لگور دین خواه لگور حقیقتی لگور راستیه بگرینه و حفظ ماجی شر وان ظالمان بکه وان نجات پرستان بکه خدا تعالی چاوه که بده توان که اوجی بزن من چقا نجات پرستی و این کار کرنا مافی گلان مافی مروان چقا شکی خرابه خدا تعالی
چاوکی بده توان وان جوان نخوشی قریج و کجر خلاص بکه خدا تعالی وان آجی هدایت بکه گر هدایت نکه بناو خواه قهار بان را معامله بکه بله گلی باورمندان امی در باز معال قرآن پیروز ببین آیت دانزدمین گلی این باوری آنینه خواه گلکی جگومان بپارزن کسو زنه براستی قسمک جگومان هیا کو گناه لعیبین هف نگرن سبا هف مکن یعنی غیبتو هف مکن هن جوا لپشت هنان نآخذن بخرابی اره ما بیکی جوا خوشتی کو یک گوشتی برای خواه مری بخواه بیجا اف لخوشا و ناچه خدا جه حرامن خدا بپارزن خواه جه حرامن خدا بپارزن بگو من خدا توبه ورگره دلووینه آیتا 13 گلی مروان بگو من ما هون جمیرکی و جنکی آفراندنه و ما هون کرنه قوم و قبیله داکو هون مافو حقوقی هف ناس بکن بگو من لجم خده یه هری برومت اوکو حق و حقوقان بهتر پارزه بگو من خده زانای آگاه داره یعنی باورمندان معال کرته یعنی بکرتایی آنیا زمان لیتیرا مرف هیه تشتی کو پیشی دهات نگوتن مرل سروی جاری دیگه خدا تعالی مجوان کسین کو وان حقیقتا در باز جیان آخه کرنه جوان بگرینه و صلی الله علی سیدنا محمد و علی آل سیدنا محمد